بۇ ئەسىرىڭىزدە مۇشۇ سوۋېت ئىتتىپاقىنىڭ مۇتلەق مەخپىي ئارخىپلىرىدىن پايدىلانغانلىقىڭىزنى ئەمدى تىلغا ئالدىڭىز-دە، بۇ ئارخىپلاردىكى قايسى ئۇچۇرلار سىزنى ئەڭ قاتتىق ھەيران قالدۇردى؟ بىز بۇرۇن بىلىدىغان، مەسىلەن، ئۇيغۇرلار بىلىدىغان قايسى نەرسىلەر، مەسىلەن، تاشقى قاراشلارنى تۈپتىن ئۆزگەرتتى دەپ قارايسىز؟ ئەمدى بۇ كىتاب دەسلەپ قەدەمدە چىققان بۇ قىسىملىرى مانا كۆز ئالدىڭىزدا تۇرۇپتۇ. بۇلار ئۇيغۇر ئومۇمىي تارىخىنىڭكى 5-، 6-، 7-، 8-، 9-، 10-، 11-، 12-توملىرى. جەمئىي سەككىز توم كىتاب بۇ. خوش. سەككىز توم كىتابنىڭ بۇ بەشىنچى، ئالتىنچى تومى، بۇ چىقىپ بولغانلىرىنى دەۋاتىمەن-دە، ئەلۋەتتە. بۇدا مەسىلەن، مۇشۇ ئاينىڭ ئىچىدە چىقىش ئالدىدا تۇرغان يەنە بىرسى بار، كۆز ئالدىمىزدا، ئىنشائاللا. ئاينىڭ ئاخىرىغىچە بېسىلىشى مۇمكىن ياكى يىلنىڭ بىرىنچى ئېيىنىڭ بېشىدا بېسىلىپ بولۇشى مۇمكىن، بېرىپ بولدۇق. ئۇنى قوشقاندا توققۇز بولىدۇ بۇ كىتاب. سىرلىق ئۆلۈملەر دېگەنمۇ؟ ياق، ئۇ ئايرىم، ئۇ ئايرىم. ئۇ ئايرىم كىتاب. مانا مۇشۇلار ئەمدى نېمە دېگەندە، مانا مۇشۇلارنىڭ ھەممىسى 20-ئەسىر تارىخىغا بېغىشلانغان. ئۇيغۇر خەلقىنىڭ 20-ئەسىردىكى تارىخى. 20-ئەسىردىكى تارىخى دېگەندە، 1912-يىلى مانجۇر ئىمپېرىيىسىنىڭكى، مانجۇ چىڭ ئىمپېرىيىسىنىڭ يىقىلىشىدىن كېيىنكى شەرقىي تۈركىستان، ئۇيغۇرلار ئېلى، ئۇيغۇر دىيارى، مانا مۇشۇ تۇپراقنىڭ، ئۇيغۇرلارنى ئاساس قىلغان ھالدا مۇشۇ تۇپراقنىڭ تارىخىدىن تارتىپ تاكى 1950-يىلغىچە بولغان تارىخ، مانا بۇ جەمئىي توققۇز كىتابتا بايان قىلىنغان. مۇشۇ جەمئىي 7000 بەتكە يېقىن بەت مانا مۇشۇنىڭغا سەرپ قىلىندى. ئەمدى قولىڭىزدىكى، مانا بۇ كۆز ئالدىڭىزدىكى مۇشۇ كىتابنىڭكى بەشىنچى، ئالتىنچى تومى. خوش. بۇ 1931-يىلدا قۇمۇل تاغلىرىدا باشلانغان قوزغىلاڭ. خوش. يەنى بۇ مانا، بۇ بەشىنچى، ئالتىنچى تومدا، مانا بەشىنچى، ئالتىنچى تومى. بۇ 520 بەت، بۇ 700 بەت. جەمئىي 1300 بەت، مانا ئىككى توم، بەشىنچى، ئالتىنچى توم. بۇ 1931-يىلدىن 1933-يىلى 7-ئايغىچە. خوش. يەنى خوجانىياز ھاجىمنىڭ ئاقسۇدىن ئۈرۈمچىگە بېرىپ، شېڭ شىسەي شۇ ۋاقىتتىكى ھۆكۈمىتىدە، يېڭىدىن قۇرۇلغان بىرلەشمە ھۆكۈمەتتە مۇئاۋىن رەئىس بولۇپ، ئۈرۈمچىگە بارغۇچە بولغان ئارىلىقتىكى جەريانلار بەشىنچى، ئالتىنچى تومدا بايان قىلىنغان. يەنى قۇمۇل تاغلىرىدا باشلانغان خوجانىياز ھاجىم قاتارلىقلار باشچىلىقىدىكى بۇ ئىنقىلاب، ئاندىن كېيىن 32، 33تىكى تۇرپان ۋادىسىدىكى ئىنقىلابلار، مەھمۇد مۇھىتى، مەخسۇت مۇھىتىلارنىڭ، ئۇنىڭدىن كېيىن خوتەندىكى مۇھەممەد ئىمىن بۇغرا رەھبەرلىكىدىكى قەشقەردىكى بۇ تۆمۈر بەگ ۋە باشقا ئاقسۇ تەرەپ، كۇچا تەرەپتىن كەلگەن قوزغىلاڭچىلار بۇ جاينى ئىگىلەش، ئانىڭدىن كېيىنكى بۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشى، ئاندىن كېيىن ئۈرۈمچىدىكى بۇ كۈرەشلەر، ما جۇڭيىڭ بىلەن بۇ شېڭ شىسەي ئوتتۇرىسىدىكى توقۇنۇشلار، ما جۇڭيىڭ بىلەن خوجانىياز ھاجىم ئارىسىدىكى ئىختىلاپلار، سوۋېت ئىتتىپاقىنىڭ تاشقى سىياسىي ئىستراتېگىيىسى ۋە باشقا نۇرغۇنلىغان مەزمۇننى ئۆز ئىچىگە ئالغان مانا مۇشۇ 1300 بەت ئەتراپىدىكى بۇ سەھىپە، ئەنە شۇ 1931دىن 33-يىل 7-ئايغىچە، 34-يىل 7-ئايغىچە بولغان تارىخقا بېغىشلانغان. يەنى شەرقىي، ئالتىنچى توم مەخسۇس شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى تەنتەنىسى ۋە تراگېدىيىسى. بەشىنچى توم شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ۋە ئۇيغۇر مىللىي گۈللىنىش ھەرىكەتلىرى دېگەن ماۋزۇدا. ئۇيغۇر ئومۇمىي تارىخىنىڭكى. ئومۇمىي نام ئۇيغۇر ئومۇمىي تارىخى. ھەر بىر تومنىڭ ئۆزىنىڭ ئايرىم يەنە نامى بار شۇ دەۋر بويىچە. توغرا. يورۇتۇلغان بۇنىڭدا. دېمەك، مانا مۇشۇنى يورۇتۇش جەريانىدا مەن شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى مانا ما 700 بەت بۇنىڭ دۆلەتچىلىك سىستېمىسى، قانۇن، ئۇنىڭكى قۇرۇلمىسى، قۇرۇلۇشى، مەغلۇپ بولۇشى ۋە باشقا ئىچكى، تاشقى ئامىللار ھەممىسى ناھايىتى تەپسىلىي بايان قىلىنغان ئالتىنچى تومدا، ئەلۋەتتە، مەخسۇس 700 بەت. مانا مۇشۇلارنى يېزىش جەريانىدا، مانا بۇ قىسمىدا مەن نۇرغۇنلىغان سوۋېت ئارخىپلىرىنى كۆردۈم. ئۆزۈم ماتېرىياللىرىدىن پايدىلاندىم. بۇ سوۋېت ئارخىپ ماتېرىياللىرى نېمە دېسىڭىز، سوۋېتلار ئىتتىپاقىنىڭ 28-يىلدىن تارتىپ، تاكى 33-يىلى 7-ئايغىچە بولغان ئارىلىقتىكى، شۇنىڭغا ئائىت قىسمىنى ئايرىپ چىقىپ، ئۇنىڭدا سوۋېتلار كوممۇنىستلار پارتىيىسى مەركىزىي كومىتېتى، ستالىن ھۆكۈمىتى نېمە ئۈچۈن بۇ شەرقىي تۈركىستان ئىنقىلابىغا قانداق پوزىتسىيە تۇتتى؟ كوممۇنىستىك ئىنتېرناتسىونال دېگەن ئۇلار نېمە ھەرىكەت قوللاندى؟ سوۋېت كوممۇنىستلار پارتىيىسى مەركىزىي كومىتېتى نېمە ئۈچۈن بۇ خوجانىياز ھاجىغا يېنىغا تارتىش، بۇ خوتەن ئىنقىلابچىلىرى، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرغۇچىلىرى سابىت داموللام قاتارلىقلار قانداق پوزىتسىيە تۇتتى؟ ئانىڭدىن كېيىن بۇ ئۈرۈمچىدىكى ماجۇڭيىڭغا قانداق پوزىتسىيە تۇتتى، شېڭ شىسەيگە قانداق پوزىتسىيە تۇتتى، نېمە ئۈچۈن بۇلار خوجانىياز ھاجىمنى ئەمەس، ماجۇڭيىڭنى ئەمەس ياكى باشقىسىنى ئەمەس، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىق ھەرىكەتلىرىنى ئەمەس، ئەكسىنچە، ئۈرۈمچىدە شېڭ شىسەينى يۆلەپ تۇرغۇزۇپ، ئۇنىڭغا ھەربىي، ماددىي، مەنىۋى، سىياسىي جەھەتتىن ئۇنى تىكلەپ تۇرغۇزدى دېگەندەك، نۇرغۇنلىغان مۇشۇ تاشقى ئىستراتېگىيەلىك مەسىلىلەر مۇشۇ بەشىنچى، ئالتىنچى تومدا بايان قىلىنغان. يەنى بۇ ئۈچۈن زور ساندىكى سوۋېت ئارخىپ ماتېرىياللىرىنى كۆرۈشكە توغرا كېلىدۇ. مېنىڭ رۇس تىلىنى مۇكەممەل بىلىشىم، بۇ مانا مۇشۇ مەنبەلەرنى كېچە-كۈندۈز ئۆگىنىپ، توپلاپ، تەتقىق قىلىپ چىقىشىم، ئۇنى ئۇيغۇرلارنىڭ ئۆزىمىزنىڭ تارىخىي ماتېرىياللىرى، ئۆزىمىزنىڭ ئەسلىمىلىرى تۈرلۈك ۋە باشقىلار بىلەن بىرلەشتۈرۈشكە، ئانىڭدىن كېيىن شۇنىڭ بىلەن بىرلىكتە تەيۋەندىكى گومىنداڭنىڭ ئارخىپلىرى، ئانىڭدىن كېيىن شۇ ۋاقىتتىكى ئۈرۈمچى ھۆكۈمىتىگە تەۋە بولغان بەزى ئارخىپ ئۇچۇرلار ۋە ئۇلار بىلەن سېلىشتۇرۇپ، ھېلىقى نوقۇللام، بۇنىڭدا مۇنداق دېيىلگەنلام ئەمەس، سېلىشتۇرۇپ ئانالىز قىلىشقا مۇۋەپپەق بولدۇم. مانا مۇشۇلار بۇنىڭدا. ئەلۋەتتە، ماۋۇ كىتابنىڭكى يەتتىنچى، سەككىزىنچى تومى بولسا، مانا بۇ يەتتىنچى، سەككىزىنچى تومى، بۇ ئۆزى 800 نەچچە بەت، يەتتىنچى تومنىڭ ئۆزىمۇ 900 بەت، ھەر بىرسى. مانا بۇ ئىككىنچى قېتىملىق شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى، 1944-يىلدىن 49-يىلغىچە غۇلجىنى مەركەز قىلغان، باشتا ئېلىخان تۆرە، كېيىن ئەخمەتجان قاسىمى رەھبەرلىك قىلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ئىنقىلابى ئىككىنچى قېتىملىق. شۇ بايان قىلىنغان. بۇ جەمئىي مانا يەتتىنچى، سەككىزىنچى، توققۇزىنچى، 10-، قولىڭىزدىكى ئانا شۇ توملار. 12-. ھە، 12-. مانا مۇشۇ توملاردا، ئالتە تومدا تاكى 1950-يىلى خىتاي خەلق جۇمھۇرىيىتى قوشۇنلىرى، يەنى خىتاي كوممۇنىست قوشۇنلىرى، شۇ چاغدىكى ئازادلىق ئارمىيە دەپ ئاتالغان. بۇلارنىڭ شەرقىي تۈركىستان، يەنى خىتايلارنىڭ ئاتىشى بويىچە شىنجاڭغا كىرگەن، شۇ ۋاقىتتىكى ئۆلكىلىك ئۈرۈمچى شىنجاڭ بۇرھان شەھىدى ھۆكۈمىتىنىڭ تەسلىم بولۇشى، ئەخمەتجان قاسىمىدىكى غۇلجىدىكى ئەخمەتجان قاسىمى باشلىق شەرقىي تۈركىستان ئىنقىلابى ھۆكۈمىتىنىڭ، ئۇلارنىڭ ئاخىرلىشىشى، ئۇلارنىڭ ئۆلۈمى، سىرلىق قاتارلىق نۇرغۇن مەزمۇنلار. ئۇنىڭ ئالدىدىكى جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇشى 43-يىلدىن تارتىپ، ئازادلىق تەشكىلاتى ھەرىكەتلەر، ئالتايدىكى ئوسمان باتۇرنىڭ ھەرىكەتلىرى، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ دۆلەتچىلىك سىستېمىسى، مالىيە سىستېمىسى، مەدەنىيەت سىستېمىسى، مائارىپ سىستېمىسى، ھەربىي قۇرۇلمىسى، سوۋېتلارنىڭ سىياسىتى قاتارلىقلار، تاشقى سىياسەت، شۇ ۋاقىتتىكى خەلقئارا مۇناسىۋەت توقۇنۇشلىرى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىنكى ۋە ئىككىنچى دۇنيا ئۇرۇشى مەزگىلىدىكى دۇنياۋى توقۇنۇشلار، مۇشۇلارنىڭ ھەممىسى ئالتە تومدا بايان قىلىنغان. بۇ ئۆزى جەمئىي 4500 بەت ئەتراپىدا سەھىپە. مانا بۇلارنىڭ ھەممىسىدە 43-يىلدىن تارتىپ تاكى 49-يىلغىچە بولغان سوۋېتلارنىڭ ئارخىپ ماتېرىياللىرى، نۇرغۇنلىغان ئارخىپ ھۆججەتلەر، 150 پارچىدىن ئارتۇق ئارخىپ ھۆججەتلەر بۇنىڭغا كىرگۈزۈلدى. ئۆزىمىزنىڭ تارىخىي مەنبەلىرى بىلەن ئۇ ھۆججەتلەر سېلىشتۇرۇلدى. ئامېرىكىنىڭ تارىخىي ھۆججەتلىرىدىن پايدىلىندى، تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ. تەيۋەندىكى گومىنداڭنىڭ ئارخىپلىرىدىن پايدىلىندى. شۇ ھەر خىل ماتېرىياللار ئۆزئارا سېلىشتۇرۇلۇپ، ئۇيغۇر ماتېرىياللىرى بىلەن بىرلەشتۈرۈلگەن ئاساستا تەھلىل قىلىنىپ، ھېلىقى نوقۇل ھالدا كۆچۈرۈپ توككىدا قويماستىن، ئانالىز قىلىنىپ، شۇ مەسىلىلەر ھەققىدە يەكۈن چىقىرىلدى. مانا مۇشۇلارنىڭ ھەممىسىدە مەن شۇ سوۋېت ئارخىپلىرىدىن ناھايىتى كۆپ پايدىلاندىم. ئەلۋەتتە، بۇنىڭدا ئامېرىكىنىڭ ئارخىپلىرى، خىتاينىڭ گومىنداڭنىڭ شۇ ۋاقىتتىكى ئارخىپلىرى، نەنجىڭ ھۆكۈمىتىنىڭ. ئۇنىڭدىن باشقا ئەنگلىيەنىڭ ئارخىپ ھۆججەتلىرى 30-يىلدىكى جۇمھۇرىيەت ھەققىدە. شۇنىڭدەك ئۆزىمىزنىڭ ئۇيغۇرلارنىڭ تارىخىي شاھىتلارنىڭ ئەسلىمىلىرى، 44، 49تىكى ئىنقىلابتا شۇ ئىنقىلابقا بىۋاسىتە قاتناشقان، رەھبەرلىك قىلغان، مەسىلەن، ئابدۇرەئۇپ مەخسۇم ئىبراھىمىغا ئوخشاش دۆلەتنىڭ باش كاتىپى بولغان. بۇنداق ئادەملەر بىرىنچى نومۇرلۇق شەخس بولمىسىمۇ، دۆلەتنىڭ ئىككىنچى نومۇرلۇق شەخسلىرى ھاكىمىيەتنىڭ. ئۇلار جىق ۋەقەلەرنىڭ شاھىدى. شۇنداق ئادەملەر بىلەن ئۆتكۈزۈلگەن سۆھبەتلەر، نەق فاكتلار بىرلەشتۈرۈلۈپ يېزىلدى. دېمەك، بۇ كىتابنىڭ بىر ئۆزگىچىلىكى ئەنە شۇ ئارخىپ ماتېرىياللاردىن پايدىلىنىش. بۇنىڭ ئۈچۈن كېچە-كۈندۈز ئۇلارنى ئىزدەشكە، ئوقۇشقا نۇرغۇن يىللارنى سەرپ قىلىشقا توغرا كەلدى. 90-يىللاردىن تارتىپ مەن شۇلارنى توپلاشقا، ئۆگىنىشكە ۋاقىت سەرپ قىلغان ئىدىم. مانا شۇلار بىرمۇبىر بۇ كىتابلاردا مېۋىسى ئالدىمىزدا تۇرۇپتۇ. ئەلۋەتتە، 19-ئەسىر قىسمىدا چاررۇسىيەنىڭ بەزى ئارخىپ ھۆججەتلىرىدىن پايدىلاندۇق. مەسىلەن، ئىلى سۇلتانلىقى، ياقۇپ بەگنىڭ يەتتە شەھەر دۆلىتى، مانا بۇنى بايان قىلىدىغان توملاردا شۇ ۋاقىتتىكى چاررۇسىيە، رۇسىيە ھۆكۈمىتىنىڭ تاشقى سىياسىتى، ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭ، بىرىتانىيەنىڭ سىياسەتلىرىنى بايان قىلغىنىمىزدا، رۇس ئارخىپ ماتېرىياللىرىغا تايىنىشقا توغرا كەلدى. خوش. بۇ ئەمدى كىتابلاردىكى ۋەقەلىكنىڭ تاشقى سىياسىي تەقدىرگە مۇناسىۋەت قىسىملىرىدا بىز شۇ ئارخىپلاردىن پايدىلىنىمىز. ھېلىقى ئارخىپ ھۆججەتلەرنى كۆرمەي تۇرۇپ، بىرىنچى قول ماتېرىياللارنى مەسىلىدىن ھۆكۈم چىقىرىش، ھېلىقى، قىيا، نېمە دەيمىز، ناھايىتى ھېلىقى، نېمە دەيمىز، تولۇق مۇكەممەل بولۇشى ناتايىن. شۇنىڭ ئۈچۈن ئارخىپ ھۆججەتلەرنىڭكى بۇنداق ئەسەرلەرنى 20-ئەسىر تارىخىمىزنى يورۇتۇشتىكى رولى ناھايىتى چوڭ. ئەمدى قەدىمكى دەۋر تارىخىمىزنى ئالغاندا، ئۇ تارىخىي مەنبەلەردىن پايدىلىنىمىز. خوش، خوش. ئۇ ئايرىم. توغرا. كۆپ رەھمەت. كۆپ رەھمەت، ھەقىقەتەن. يەنى ناھايىتى زور بىر تىرىشچانلىق، ئىنسان ئاڭلىسىمۇ ۋاقى قىيىنچىلىقلار كاللىسىغا كېلىدۇ. بۇنچىۋالا ئارخىپلارنىڭ ئىچىدە ئەمدى. ئاللا رازى بولسۇن.